قول نمبر 299 توبہ. بسم اللہ الرحمن الرحیم. اس گناہ کی کوئی عمر نہیں ہے جس کے بعد اتنی مہلت مل جائے کہ انسان دو رکعت نماز ادا کر کے خدا سے عافیت کا سوال کر سکے. I am not worried by a sin after which I get time to offer prayer in two units, rakat, and beg safety from Allah.